الرحيم لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها أولئك هم شر البرية إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية جزاؤهم عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه سورة البينة مدنی سورت نزول کے سلم نمبر دے پس سورہ طلاق نا اور ترتیب دے سورتنو کے اتنوی دے پس سورہ قدر نا مکی سورت کے عظمت دا قرآن کریم بیان کرے ہو چھے قرآن کریم پا کمشفہ کے راغلے اغیلا اللہ لوی مقام ور کرے دے نو دی صورت کے حالت دا اچھا بیانی چاچے دا قرآن انکارو کو او چاچے قرآن امانو چاچے انکار دا قرآن نو کرو دا غی حالتم ذکر کئی فی نار جہنم خالدین فیہا اولئک هم شر البریہ او چاچے امانو دا غی حالتم ذکر کئی اولئک هم خیر البریہ جزاؤهم عند ربهم جنات عدن تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا رضی اللہ عنہم ورضوا عنہ دیوا جنو اور پسیراڑو سورت کے امتحان پا مخلوقات باندھ پا بعثت جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کپا کور کے پا کندو کے دانے نہیں کوئی کے اوپر نہیں کور کے شہدہ او پائے نہیں دنیا جو اندے خراب سی اوکا ایمان نہیں دنیا جو اندے ہم خراب سی اور دا آخرت جو اندے ہم خراب سی کہ اللہ پیغمبر نے را لے گلے قرآن نے را لے گلے دنیا جو اندے ہم تباہو دا آخرت جو اندے ہم تباہو احسان و امتنان ذکر گئی مخلوقات و بعثت پیغمبر صلی اللہ علیہ وسلم لم يكن الذين كفروا من اهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة نو مشرکان نو آکسان چی کفر کرے ہو دا اہل کتابنا مشرکیننا منفکینا بیانیدون کی تردے پورے چراغ دی دا بینا بیانیدون کی رسنا نسوک ذکر کئی منفاقین بیانیدون کی دا صفت دا پیغمبر صلی اللہ علیہ وسلم نا خدا مانا بہتا صحیح ندا ذکر اہل کتاب کو تعریف دا پیغمبر کو و مشرکین کو نکو اگئی تا خوبتا نو اہل کتاب تا خوبتا وا چه آخری پیغمبر برازی رشتنے پیغمبر بھئی کتاب ورکو لیشی و مشرکین تا خوبتا نو نو اصل مانا دا منفقین بیالیدون کی دا کفر و دا شرکنا
حتی تاتیهم البینہ، بعضی وی حتی پا مانا دا ان او تاتیهم البینہ مضارع پا مانا دا ماضی باندے اتتهم البینہ. وہاں بیا دیر لوی یو لڑائی جوڑی گی. نو اصل مانا دا حتی تاتیهم البینہ تردی پورے چراغ دیتا بینا، او تاتیهم مضارع پا مانا دا ماضی باندے اتتهم البینہ راغ دیتا بینا یعنی دلیل. دا شرک و کفر نه جدا کېدل. لم یکن الذین کفروا من اهل الكتاب، نو کسان چې کفر کړو د اهل کتاب نه مشرکین نه منفقین بیا لیدونکي د کفر او د شرک نه حتی تاتیهم البینہ ترانه پورې چراغ دیت دلیل بینا. بینا مبدل منه رسول دینا بدل. بینا سو رسول من اللہ پیغمبر دی طرف دا اللہ نا یدلو صوفا متحرا چلوستل صحیفی پاکی فیہا کتب قیمہ پدے کے کتب قیمہ لکھ دا جماعت مضبوط دے یعنی فیہا کتب جماعت القیمہ پدے کے لکھ دا جماعت مضبوط دے. کم خبر چھے نور انبیاء کڑے وا داغی جماعت کڑے وا چاہد توحید وا نوادی قرآن کی ہم ذکر دا وما تفرق الذین اوتوا الکتاب. اس ظلم و عناد دا اہل کتاب و ذکر گئی چدائی ظلم و عناد نیولی اس کے خلاف کو اسے ہم دا مرض دے دناکار مولیانو. وما تفرق الذین جدان شوان کسان اوتوا الکتاب چور کے شوی ورد کتاب دتا بیدارائی دا پیغمبرنا یعنی دا تابعداران دا پیغمبر نے جدا نشو الا من بعد ما جاءتهم البینہ مگر بس داغینا چراغ دیتا بینہ دلیل راغے قرآن راغے. وما امروا الا لعبد اللہ او دیتا حکم نوشوے مگر دی چھے عبادتو کی دا اللہ مخلصین لہ الدینہ چه خالص کونگی اللہ تغاڑی لا خنفاء ادری دنگی بتوحید و ماتونگی شرک لارا. خنفاء یعنی اگر دین حنیف دا ابراہیم علیہ السلام چه بتوحید لارو شرک رات کو. وما امروا الا لعبدوا اللہ مخلصین لہ الدین او دیتا حکم نوشوے مگر دے خبرے چدائی عبادت کی دا اللہ خالص کون کی اللہ دا دین لرا خنفاء ادری دن کی بتوحید اور رد کون کی شرک لرا ویقیم الصلاة اور پابندیو کی دا مزویو تو زکاة اور کی زکاة وذالکا دین القیمہ اور داد دین مضبوط. دین قیم ستاوی دین قیم دیتا ہوئی چرد شرک و بیان توحیدی او عبادت بدنی و عبادت مالی اللہ لا دا دین قیم دے. ان الذین کفروا من اہل الکتاب والمشرکین اس تخفیف اخروی ورگئی یقینا آگا کسان جائی کفر کرد اہل کتابنا او دا مشرکیننا فی نار جہنم خالدین فیہا اور دا جہنم کی بھئی ہمیشہ بھئی بدی کے اولائکا ہم شر البریہ دا کسان ہم دا دین ناکار دا مخلوقات بدتر دا مخلوقات. ان الذین آمنوا اس بشارت اخروی مومنان اللہ یقینا ناغا کسان چگا ایمان راڑ وعملوا الصالحات او عمل اگرنیک اولائکا هم خیر البریہ دا کسان هم دی غرد مخلوقات
جزاؤهم عند ربهم بدل دی بنی درد دی باندی جنات عدن جنتون دا میشگرائی دی چبئی عباد اللہ دے دون داغین والے خالدین فیہ ابدا ہمیشہ وہی بدی کہ ہمیشہ رضی اللہ عنہم ورضو عنہ رضا بی اللہ دینا دی برضا بید اللہ نا رضی اللہ عنہم ورضو عنہ ذالکا لمن خشی ربا داد پار داغا چاچا غیر در ربنا دا اللہ نے یرکولا شرک نکو دا اللہ سرا توحید بانا عمل کو ذالکا لمن خشی ربا داد پار داغا چاچا غیر در ربنا صورت کی امتنان مخلوقات پہ بحثت پیغمبر صلی اللہ علیہ وسلم باندے